بسم آبن ولدن منفس قدوسن حد أملاخ آمين زحالف سومون مستير سلاسي زبل تمرتي جميرنا أب أوريز فترة مراف عسر تشمونت اغزيابيهير أبدواتات ممري تقلص ألو مزبل حساب دما سلسة الرعاياتات كمزلو توم سلسة الرعاياتات كا قدماي توم أبيت أبراهام زاتو واغايش سلاسي يوم زبل حد الرعايا أيفالن قويتا مسكلت ملاأختي يوم زبل كرايا الرعايا أيفالن سلسة يوم ملاأختي يوم زبل ما صارت سايا الرعايا سلسة استفلالي الرعايات كم زلو تمايرنا دهريو زغربة حتوتات نيرو لو معنتي ملسنا يتحطو حيزة ملس يردوخو حاموس بقاتتا ناب تمرتنا منتي كناتو قدما يزغربة حتو أب أوريز فترة مراف عسرت تشعت فقد حاجة يتوم كلتا ملاأخت لما مشيت نابسولهم مسو نكابلس يتوم أبيت أبراهام زعتو سلاسيهم بمبال زقلصو نزوم كلتا ملاأخت زيهم بخميك قلصوهم يوم ويس كاروت ملاأختي يخونو قالو مالديو زبل حتو يقريب نيرو يتوم أبيت أبراهام زمزو أغايش سلمنتاي نساتهم سلاسيهم إيلهم كم زأمنو تم قدما الرأي زلوهم سلمنتاي كم خمزة أمنو تماهرنا يبنا نتزغربو مخنيات دما زرزيرنا عقريبنا يعنيرنا نعقو دقيبنا من آيات لنا يخون أبتل تقسي أتنا خلنا بوقو لنا كسيلنا بهدات كلنا ببكلنا قنا نستوعلو نقرات هالو فقد حادة اغزيابيهير أبدواتات ممري تقلص اللو يزبل لذي ملأختي زي يكون زبل زلو اغزيابيهير زبل قال تطعيمو أفقد خلته سلسة سبعي أب قدميو دويلوم رأي إلو ملأختي زي يكون سلسة سبعي يبلالو فقد عسرتو سلسة اغزيابيهير كأنا أبراهام من نابلة اغزيابيهير يلي توصو فقد عسرت شدوشته اتهم سبات دما كابو تنسو إلو اتهم سبات يبلون سلازي ملأخ زبل تكامين رأينا أبزي فقد عسرت شوعاتك سبع إسران حدا نزلو اغزيابيهير نابلة يزغلصل فقد إسران قلتن دما اتهم سبات يبل فقد إسران قلتن اتهم سبات دما كابو قلصهم مليسهم نابسلهم كدو أبراهام كأجنا أبكد مغزيابيهير دويلو نبره دحريو معرف عسرت جعت خنكيد كلنا فقد حدا اتهم كلتا ملاأخت دما مشت نابسلهم مصو إلو ملاأختي زبل قال يتقن أفقد إسران قلتن معرف عسرت شمونت اتهم سبات نابسلهم كدو إلنا معرف عسرت جعت فقد حدا جن اتهم ملاأختي اتهم كلتا ملاأخت دما يبل سلازم بقى بمستوعل كرأة زلوه نجاريو اتهم نابيت أبراهام زموصو أغايش سلاسي يوم زبل مرقصي زلوهم سلامنتاكم أخم زحاسبو اتمخنياتهم دقيم كاميرا يدلي أبزا حالة في فيديو أوون ألو دقيم كقسم معي خيالي مالتي بزخنا باللساينا كلاي زغرب حتو أبزا فترة مرافع السرت حدا نوعو نورد قوام كأن دبالغ كبل كالو اغزيابيهير نسلستنتو نمقلاص زي كونس مس ملاأختي ززارب زلوون كخون كدندو زبلي برقص مس نقر ملائكت وي مس حيلتات سمايو كوم إلو ززارب زنبره زبلو أيهود ألو قناخي إزي أزرار بازي أبزا فترة مراف حادف على إسران شدشنون رينيان يرناينا أملاح كا بملكنا كمسلنا سب نقبر بلا زبل سب بملك أملاح دا أمبر بملك ملاأختي أي تفترن سلازي نوعو نورد كبل كلوخا كابتي سب نقبر زبلو أزراربا كاوز تفل يخر أزخل أي كولن اغزيابيهير يبعلو بملكنا كمسلنا سب نقبر زبل زلو اغزيابيهير دما يبعلو نوعو نورد قوام كان دبالق زبل زلو قليهم نزي أزرار بازي نقوساوي أزرار بايو زبل اللوه نقوس كزارب كله نحنا يركبنا لون توما بزي حيل سلاسي زركبو قنا
ኣብ ጽሑፋት ከም እንሪኦ ሃይለ ስላሴ መግለጺ ከንብቡ ከለዉ ንሕና እናበልኦም ዝዛረቡ ኣነ ኣይብሉን እዮም ናይ ንጉሳዊ ኣዘራርባ ከምኡ ስለ ዝኾነ እግዚኣብሔር ድማ ንጉስ ስለ ዝኾነ ከም ብዙሕ ገይሩ ዝዛረብ ዘሎ ናይ ንጉሳዊ ኣዘራርባ እዩ ዝብሉ ኣለዉ ግና እቲ ምክንያት ድኹም ከም ዝኾነ ዝሓለፈ ሰሙን እውን ተማሂርናዮ ነርና ኢና ንዑ ክብል ከሎ ሓደ እንተወሓደ ንክልተ ይፅውዕ ከም ዘሎ ርኢና ነርና ኢና እቶም ስላሴነት ኣምላኽ ዝርዳእና እምበኣር ብዘየወላውል መገዲ እዚ ኣብ ዘፍጥረት 11 ንዑ ንውረድ ቋንቋኦም ከዓ ንደባለቕ ዝብል ዘሎ እቲ ስሉሳዊ ኣምላኽ ምዃኑ ንኣምን ሳልሳይ ዝቐረበ ሕቶ ኣብ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 6 ዘሎ ቅዱስ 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 ዝብል መግለፂ ጥራይ ሒዝና እዚ ንሰለስትነት መግለፂ እዩ ክንብል ይከኣል ድዩ ምክንያቱ ገሊኡ ክልተ ገሊኡን ኣብዚሑ ቅዱስ ክብል ተኽእሎ ስለ ዘሎ ዝብል ሕቶ ቀሪቡ ነይሩ ሓደ ጥቕሲ ወይ ሓደ ሓሳብ ጥራይ ሒዝካ መደምደምታ ምሃብ ስሑት ኣገባብ እዩ ስለዚ በዚኣ ጥራይ ኢና ኣምላኽ ስሉሳዊ እዩ ክንብል ዝከኣል ኣይኮነን ከምኡ ተበልና ክንስሕት ኢና ኣብ መፅሓፍ ቅዱስ ግና እቲ ቅዱስ ዝብል ወይ ሓንሳእ ወይ ከዓ ሰለስተ ግዜ ደኣ ይደጋገም እምበር ክልተ ግዜ ወይ ካብ ሰለስተ ዝበዝሕ ግዜ ክደጋገም ኣይንሪኦን ከምኡ ኣይተፃሕፈን ኣብ ትንቢተ ኢሳይያስን ኣብ ራእየ ዮሃንስ ምዕራፍ 4 ዘሎን ክንሪኦ ንኽእል ኢና ሰለስተ ግዜ እዩ ቅዱስ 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 ዝብል ኣብ ካልእ ጥቕስታት ድማ ቅዱስ እግዚኣብሔር ሓንቲ ጥራይ ቅዱስ ይጥቀም ማለት እዩ ስለዚ ሰለስተ ግዜ ዝደጋገሙ ቃላት ኣለዉ ኣብ መፅሓፍ ቅዱስ ንኣብነት ትንቢት ኤርምያስ ምዕራፍ 7 ፍቅዲ 4 መቕደስ እግዚኣብሔር መቕደስ እግዚኣብሔር መቕደስ እግዚኣብሔር እዚ እዩ ይብል ሰለስተ ግዜ መቕደስ እግዚኣብሔር ይደግም ኣብ ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 22 ፍቅዲ 29 ድማ ኣተሃገር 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 ቃል እግዚኣብሔር ስምዒ ይብል ኣብ ትንቢተ ሕዝቅኤል ምዕራፍ 21 ፍቅዲ 27 ጥፍኣት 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 ካባይ ክመፃእ እዩ ይብል ሰለስተ ግዜ ይደግሞ ኣብ ራእየ ዮሃንስ ምዕራፍ 8 ፍቅዲ 13 ድማ ነቶም ኣብ ምድሪ ዝነብሩ ዘለዉ ወይሎኦም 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 ክብል ከሎ ሰማዕኩ ኢሉ ሰለስተ ግዜ ወይሎኦም ይብል ስለዚ እቲ ሰለስተ ግዜ ምድጋሙ እቲ ነገር ርግፅ ምዃኑ ሓቂ ምዃኑ ዘውሕሰልና ምዃኑ ዝሓለፈ ግዜ ቁፅርታት ክንመሃር ከለና ክንትንክፎ ከለና ጠቂስናዮ ነርና ኣብ ትንቢተ ኢሳይያስ ዘሎ ቅዱስ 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 ዝብል ሰለስተ ግዜ ዝተደገመ ግና ነቲ ስሉሳዊ ኣምላኽ ምዃኑ ክንሪኦ ዝሕግዘና ኣብኡ ኣብቲ ምዕራፍ እቲ ንመን ክልእኽ መንከ ክኸደልና እዩ ዝብል ብዙሕነት ስለ ዘለዎ እዩ ስለዚ ሰለስተ ቅዱስ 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 ሰሚዕና ንመን ክልእኽ መንከ ክኸደልና እዩ ስለ ዝበለ እዚ ንስላሴነትን ንሓድነትን ዝጠቅስ ጥቕሲ ምዃኑ ንርዳእ ራብዓይ ናይ መወዳእታ ዝቐረበ ሕቶ ድማ ናይ ኣኽብሮትን ናይ ኣምልኾን ስግደት ብኸመይ ክንፈልዮም ንኽእል ዝብል እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ፍቅዲ 9 ክሳብ 10 ዘሎ ሰይጣን ንየሱስ ክርስቶስ ጎይታና መፂኡ ፍግም ሚልካ እንተሰገድካለይ እዚ ኩሉ ክበካ እየ በሎ ሽዑ የሱስ ንእግዚኣብሔር ኣምላኽካ ስገድ ንዕኡ በይኑ ድማ ተገዛእ ፅሑፍ ኣሎ እሞ ኪድ ረሓቕ ሰይጣን በሎ ይብለና እንተሰጊድካለይ ክህበካ እየ ስለዚ ገለ ነገር ክትረክብ ኢልካ እትገብሮ ኣምልኾኣዊ ስግደት እቲ ሓቐና ንሱ መለለይ እዩ ኣምልኾኣዊ ስግደት ድዩ ወይስ ናይ ኣኽብሮት ስግደት እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 2 ፍቅዲ 11 ድማ እቶም ሰብኣ ሰገል ሰብ ጥበብ ነቲ ህፃን ምስ ማርያም ኣዲኡ ረኣይዎ ፍግም ኢሎም ድማ ሰገድሉ ሳጹኖም ከፊቶም ከዓ ወርቅን ዕጣንን ከርበን ገጸ በረኸት ሃብዎ ይብል ክብገሱ ከለዉ ኮኸቡ ብምብራቕ ርኢና ሞ ክንሰግደሉ መፂና እዮም ኢሎም ክሰግዱ እዮም መፂኦም ነቲ ህፃን ምስ መን ረኺቦሞ እዩ ዝብለና ምስ ማርያም ኣዲኡ ረኣይዎ ፍግም ኢሎም ድማ ሰገድሎም ኣይብልኒ ሰገድሉ ይብል ሳጹኖም ከፊቶም ከዓ ወርቅን ዕጣንን ከርበን ገጸ በረኸት ሃብዎ ስለዚ ፈልዮም ነቲ ህፃን
نتي كخبو بمبرق رئينا ممكن سجدلو مسينا زبلو سجدلو خلو نري رأي يوحنس بعرف عسرت تشعته فقد عسرت خاء أنا خاء كسجدلو إليه نابكر مع إجارو في الجيم بلكو نسل ما كي تجبره تتنقق مسكر يسوس اتمنفس تربيتي مو أنس كما خان كمتم مسكر يسوس الحزوز اللو أحوات كان باريا إيه نأملخ دعا سجد بلني يبل سلازي اتي حق أنا أملوخ أوي خون كله نتزقبقو እግዚአብሔር ጥራይ ምዃኑ ንእግዚአብሔር ኣምላኽካ ስገድ ንዕኡ በይኑ ድማ ተገዛ ብዝብል ክንሕዞ ንኽእል ኢና ናይ ኣምልኾ ስግደት ንእግዚአብሔር ጥራይ ዝግባእ ስግደት እዩ መለለይኡ መፍለይኡ ድማ ሓቐና ኢልና ኣለና ፈጣሪ ምዃኑ ኣምላኽ ምዃኑ ገዛኢ ምዃኑ ይግብኦ ምዃኑ ስግደት ንዕኡ ጥራይ ከም ዝግባእ ፈሊጥና ንገብሮ ኣምልኾኣዊ ስግደት እዩ ግናኸ ኣብ متحف قدوس كمن ريو ناي أخبروت سجدت دما الله نابنت أبراهام نصدو أبراهام يزبقسنا زلو نزغلو أرستي أبراهام أب أوريز فتات مراف إسران سلسان فقد شوعته كومد ما فقد عسد خلته ندك هيت كم سجد اللهم تصحيف الله أفقد شوعتن فقد عسد خلتن دقيمو أبراهام كأ تنسيو نهزب تهاجر ندك هيت سجد اللهم يبل نمن سجد اللهم نهزب تهاجر ندك هيت سجد اللهم يعقوب نئساو حاو كم سجد له أب أوريز فتات مرة سلسان فقد سلسته نريو ناب حاو ساعة زبتصح شو عتسع نام مدري سجده جزءات مسدك كان قريبا سجدا ليان دك أنكا قريبهم سجدوا دحريت دما يوسفين راهيلن قريبهم سجدوا يبل نئساو يسجدوا ملكة أركي ملكة حونت تقبلنت كم زلونا مرأي موسى يترو حمو أبو ريز الساعات معرف عصرت شو منطفق شوعته كم سجدوا نري موسى خا حمو كقبل وصه سجدوا صعمو دما نبي ناتان ننقص داويت كم سجدوا أو كدامي نقص معرف حادث في الإسلام سلستان نري نابكر من نقص مساعته ودما بقصو نام مدري تدفئو ننقص إيد نسألو يبل بقصو نام مدري تدفئو ننقص إيد نسألو نقص سلمون نأدئو باتسيبا إيد كم نسأل دما كم تصحيفو قالو أبتنا إنجليزية تي إيد نسأل زبل سجد الله بزبل تصحيفو الله إذا زقب زلو سجدت ناي سلامتا ناي أخبروت ناي عرقي إذي أمروخ أوي سجدت أيكونن كمتي ننقص كمتي نمرح هيمانوت وين عابسب مش ماقل له نقبرو ناي أخبروت سجدت ترايو سلازي نمتقلال ناي أخبروت ناي أملخو بخمين فلاليوم نزبل حق أنا خا وشتخا دليت كايك تسجد كان لخاسي سجد لأب سجد لول سجد لمنفس قدوس لكا إذا سجدت زي نجزي أبهير أملاخ نعو بينو ترايز ملكة مخانو فليخا ناي أملخو سجدت تسجد مالتي نعود ما تتصوعنا لنا نعو بينو تجزاء توحيدنا له زي أبهير المسجد كان إذا قرب رئيتو نيرو سلست الرأي تماهر ناسي أين الرأي خمسة كم زقبا الناقنا أي تنقرنا زبل مالت دحر عيوديو كنقرنا ويس كمايو زبل رئيتو قريب نيرو كنستوعلو زلنا انتايو تمهرتن سبكتن في اللياتهم كنفلتو صبوي انتايو تمهرتي انتاي كأي سبكت علامة سبكت نتسباخي زبل زلو مسمعن مسعبني نتسباخي علامة انتايو نتم سماعتو نابتنسوز بلو زلو كذهبو كم تنسوز بلو زلو جمع كقبرو ايو علامون سلازل ما كابستفل عليه امسيو كأمن يسعر علامة سمرتقنا هم يكونن بمسارته محبار مقديو بيناي مقد مريسكا تخيد سلامتاي بقو تخيد نابا خاز قداف كوينو اتمام هرقنا نتن مقدتات كرئيكا كفالتاكا كلاليكا بزعبو عفلطو خمزلوكا خقبر يو حلافنتو سلازي تمرتي كن مهار كلنا استفل عليه الرأيتات كن رئينا خيرنا
ዓይናይ መገዲ እዩ ቅኑዕ በይናይ መገዲ ንከይድ ዝግባአና ንዝብል ግና ምስተመሃርካዮ ፈሊጥካዮ ስለ ዘለካ እቲ ንዓኻ ቅኑዕ ኢልካ ክትኣምነሉ ዘለካ ነገር ስለምንታይ ከዓ ክትኣምነሉ ከም ዘለካ ምስ ምክንያቱ ስለ ትርድኦ ናባኻ ዝግደፍ ይኸውን ማለት እዩ ኣብ ምስጢረ ስላሴ ዘየወላውል ፅኑዕ መርገፂ እዩ ዘሎና እዚ እንደራደረሉ ወይ እንካታዓሉ ኣርእስቲ ኣይኮነን እቶም ኣብ ቤተ ኣብርሃም ዝኣተው ኣጋይሽ ብዝምልከት ግና ነቶም ኣረኣእያታት በብመዳዮም ርኢናዮም ኣለና ግድን ብዛዕባ እዚ ዘለና መርገፂ ክንፈልጥ ኣለና እንተደኣ ኮይኑ ኣብቲ ንሕተተሉ ግዜ ግቡእ መልሲ ክንህብ ስለ ዘለና መልሲ ንህብ ኢና ንኣብነት ብዛዕባ እዚ ብሕብረት ኦተቤ ዝተዋህበ መልሲ ሓደ ግዜ እዞም ዕርቂ ኣብ መንጎ ኣቡነ መቃርዮስን ኣቡነ ሽኖዳን ዕርቂ ክግበር ከሎ እቶም ብወገን ኣቡነ ሽኖዳ ዘቕረቦ ሕቶታት ነይሩ ስላሴ ኣብ ቤተ ኣብርሃም ዝብል ንዕኡ ዝተዋህበ መልሲ ነይሩ ከም ሕብረት ድማ ብሕብረት ኦተቤ ዝሃብናዮ መልሲ ኣሎ ኣብ መገዲ ህይወት ዶትኮም ኣብኡ ብዝርዝር ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ምእንቲ ግዜ ንምቁጣብ ግን ወይ እውን ከይረኣኹም ከይተርፉ ምእንቲ ነቲ ፅሑፍ ኣብ ደልየ ከንብቦ ክፍትነ ከምዚ ይብል ስላሴ ኣብ ቤተ ኣብርሃም ምእታዎም ዝቐረበ ሕቶ ስላሴ ኣብ ቤተ ኣብርሃም ኣይኣተውን ዝብል ትምህርቲ ምስ ናይ ቤተ ክርስትያንና ትምህርትን ስርዓትን ዘይኸይድ ስለ ዝኾነ ክትእርምዎ ርኢቶናን ርድኢትናን ስላሴ ኣብ ቤተ ኣብርሃም ኣትዮም ዝብል ኣብ ዘፍጥረት ምዕራፍ 18 ዘሎ ኣከራኻሪ ትምህርቲ ምዃኑ ንርዳእ እቲ ጽሑፍ ብሰለስትነትን ብሓድነትን ብግልፂ ስለ ዝዛረብ ቤተ ክርስትያንና 7 ሓምለ ስላሴ ቤተ ኣብርሃም ዝኣተውሉ ብምባል ብክብሪ ከተብዕሎን ፀኒሓን ኣላን ምስጢረ ስላሴ ሓደ ካብቶም 5 ኣእማደ ምስጢር እዩ ብሓድነትን ሰለስትነትን ቅድስቲ ስላሴ ከይኣመንካ ኦርቶዶክሳዊ እየ ምባል ድማ ዝከኣል ኣይኮነን እግዚአብሔር ብባህሪኡ ምሉእ እንተበኩለሄ ስለ ዝኾነ ብላዕልን ብታሕትን ብቅድሚትን ብድሕሪትን ኢልካ ክትፈልዮ ዝከኣል ህልውና ኣይኮነን ዘለዎ እግዚአብሔር መንፈስ እዩ ስለዚ ድማ ክንጭብጦ ክንድርቶ ወዘተ ዝከኣል ኣይኮነን ነዚ ከም መንፀፍ ሒዝና እግዚአብሔር ብብዙሕ መገዲ ርእሱ ዝገለፀሉ ኣጋጣሚታት ኣብ ቅዱስ መጽሓፍ ብግልፀተ እግዚአብሔር ኣብ ማለት ቴዎፋኒ ከምኡውን ብግልፀተ እግዚአብሔር ወልድ ማለት ክሪስቶፋኒ ተባሂሉ ብዝጥቀስ ኣገላልፃ ንብዙሓት ከም ዝተረኣዮም ተፃሒፉ ንረክብ ንኣቦና ኣብርሃም ንኣብነት ኣብ ድዋታት መምሬ ቅድሚ ምግላፁ ኣቦና ኣብርሃም ኣቐዲሙ ምስ እግዚአብሔር ፅቡቕ ሌላ መስሪቱ ምንባሩ ክንፈልጥ ግቡእ እዩ ኣነ ናብ ዘርእየካ ምድሪ ኣቢልካ ውፃእ ክብሎ ከሎ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 12 ካብ 1 ክሳብ 3 ሎጥ ካብ ኣብርሃም ክፍለ ከሎ እግዚአብሔር ንኣብርሃም ዓይንኻ ቋሕ ሓብል እሞ ካብዛ ዘለኻያ ቦታ ንሰሜንን ንደቡብን ንምብራቕን ንምዕራብን ኣቢልካ ጠምት ክብሎ ከሎ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 13 ካብ 14 ክሳብ 17 ብራእይ ክዛረቦ ከሎ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 15 ወዲ 99 ዓመት ምስ ኮነ ኣብርሃም ወዲ 99 ዓመት ምስ ኮነ እግዚአብሔር ከም ዝተረኣዮ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 17 ዝብል ኣቐዲምና ንነብብ ኢና ኣብ ምዕራፍ 18 ምስ በፃሕና እቲ ክፍሊ ፅሑፍ ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 15 እግዚአብሔር ንኣብርሃም ውላድ ክህቦ ምዃኑ ከዘንቱ ከሎ ካብ ፍቕዲ 16 ኣትሒዙ ግና ብዛዕባ ሶዶም እዩ ዝዛረብ ኣብ ፍቕዲ 16 እቶም ሰባት ድማ ካብኡ ተንስኡ ንሰዶም ገጾም ከዓ ቀንዑ ይብል እሞ ኣብ ፍቕዲ 22 ድማ እቶም ሰባት ድማ ካብኡ ገጾም መሊሶም ናብ ሶዶም ከዱ ኣብርሃም ከዓ ገና ኣብ ቅድሚ እግዚአብሔር ደው ኢሉ ነበረ ይብል ክውድእ ከሎ ከዓ እግዚአብሔር ድማ ምስ ኣብርሃም ተዛሪቡ ምስ ወደአ ከደ ኣብርሃም እውን ናብ ቦታኡ ተመልሰ ብምባል ይዓፁ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 18 ፍቕዲ 33 ብድሕሪ እዚ ምዕራፍ 19 ግንፅል ኣቢልና ክንሪኦ ከለና ቀዳማይ ጥቕሲ ናይቲ ምዕራፍ እቶም ክልተ መላእኽቲ ድማ ምሸት ናብ ሶዶም መፁ ብምባል ይፍልም ኦሪት ዘፍጥረት 19 ፍቕዲ 1 ካብዚ ብምብጋስ እምበኣር ግብፃዊት ቤተ ክርስትያን እትርከበን ኣሓት ኣብያተ ክርስትያን
እዚ ኣብ ምዕራፍ 18 ዝተረኣየ ፍጻመ ግልፀት ኣምላኽ ምስ መላእኽቲ እምበር ግልፀት ስላሴ ክኸውን ኣይክእልን እዩ ይብላ። ምክንያቱ ክገልፀ ከለዋ ድማ ኣብ ስላሴ ዘሎ ሓድነትን ሰለስትነትን ዘይተሓዋወስ ሓድነት ዘይነፃፀል ከዓ ሰለስትነት ስለ ዝኾነ እቲ ሓደ ተሪፉ እቶም ክልተ ከይዶም እናበልካ ፈላሊኻ ክግለጽ ኣንጻር ምህሮ ስላሴ ስለ ዝኾነ እዩ ይብላ። ንሕና እውን ከምዚ ንኣምን